بيشو. اللهم صل على محمد وآله. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات الحمد لله الذي أجهد في بيانه أوهم الواصفين الصلوات. سبحانك إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رل کے سارے صلوات پڑھو. اللہ الصلاة والسلام على النبي أمي الهادي المهدي كوكب دري أحمد المكي محمد المدني. صلوا عليه وسلموا تسليما. جمي الله فرمي درال کے سارے صلوات پڑھو. اللہ اما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وعلى من الحسين. سوني صلوات حسين ذات ارض گردا در شبیر پیا کر گدا بشہ بن جائے. زندگیاں ہوئیں مولا رنگ لاوے. مولا اینا بانیاں میری عزیزاں بھیراواں دا اہتمام قبول. کوئی لمبی چوڑی مجلس نہیں میں شروع کر دیتی. عرض گردا در شبیر پیا کر گدا بشہ بن جائے. اگر ادنا سے ادنا ہو وہ عالی جا بن جائے. اگر ادنا سے ادنا ہو وہ عالی جا بن جائے. نصیبوں سے ہے ملے گر کربلا میں قبر محمودی. پھر کیا ہو سی وعدے تیری تربت کا ہر ذرہ سجدہ گاہ بن جائے. نعرہ حیدری حسین ہو کے کرے دعوادہ. حسین ہو کے کرے دعوادہ. حسین ہو کے کرے دعوادہ. یادی ہوئی بچہ سمجھدار مجمع خواون کلا دی دھرتی. بسم اللہ ہندا وعدہ حسین ہو کے کرے وعدہ. حسین کیڑا کتھا وعدہ کیتس کیڑی جات کیتس قائدے نال وعدہ پیا کردا. ہاں وعدہ
ساری بسم اللہ کرا توقع تو زیادہ کرم نوازی دو محرم کربلا دی دھرتی تے میرے آقا زمین کربلا نال وعدہ کیتے مٹی چائی کھڑن کربلا دی مٹی چاو کے میرا مولا کیا فرمے دے پین فرد ثانی مولا حلا کیا بھائے حسین شامہ بل گزارش کردام بسم اللہ تعمیل میرے عزیز محترم برادرم آدن شیر والا پڑو کی میں بھائے حسین مولا رنگ لاوی بچا زندگی ہوگی شیر نظر کرا میں خاک خاک شفا بنے سا میں خاک خاک شفا بنے سا میرا مولا فرمے دے زمین کربلا زیادی انتظار نہ کرانا چاہ بطر تو سمجھے جو اللہ جانے میں کرن مولا بنسا کرن خاک شفا میرے مولا نے زمین کربلا دی مٹی کو چاہو کے وعدہ کیتا ہے کیڑا بھائی نسال مہیدہ دینا مہیدہ بہتی حال چکر یقین زندگی ہوئے زندگی ہوئے مولا رنگ لاوے بابے دا سایا قائم دائم چند بجرے مولا تو نے زندگیاں نوکریاں قبول میرا مولا کیا فرمیندن بھائی نسال منگدا تینا بھائی تو داری ہارے چکر یقین نسال منگدا تینا بھائی تو داری ہارے چکر یقین نوات جنت مدینے ہاں دے صبح تو پہلے میں یار ہاں پہلے زوار کل انبیاء بڑے سا شاباش مولا قبول کرے مولا رنگ لاوے توجہ ہے بسم اللہ کرا توقع تو زیادہ کرم نوازی میں انج دا تیرا مقام بنے سا سوا لکھ نبی تھائی حسین سوا لکھ نبی مقام تے حسین میرا مولا فرمے دے زمین کربلا مطمئن ہو گئی مطمئن ہو گئی جی میں بندہ کہیں تے احسان کر دے احسان کرن تو بعد پہ جا دے دسا ہن بیا کیا منگ دے میرا مولا زمین کربلا دی مٹی چائی کھڑن تے ان دے پاسے مخاطب ہو کہ میرا مولا کیا فرمے دین بھائی تو ہی تو وعدے ہار منگت کیا ہے بیت مٹی بھی سجدہ کا ہے
بسم اللہ کراں شام دا ٹائم اے زندگی ہوے مولا رنگ لاوے مولا تنے نوکریاں قبول فرماوے میرا مولا کیا فرمیندن بھائی تو اے تو شروع ہو گئے لبھا میں بس دار اعلان ودے ہون دن سادا دا پانی بند کرو سیدا گن پانی نہ منے قبضہ کرو فرات نہ کب چھ محرم دی شام پانی دا اعلان سات محرم دا دن چڑھیا اے دنے حسین خیمے بد گن دور چلے آواز وضاحت دا وقت نہیں بسم اللہ گرا کچی دی دھرتی انو ظالمہ کے خیمے بد اکبر دے بابے دٹھے کہ دو جناب عباس تو بسم اللہ گرا کچی آلیا ہو غازی سمجھی آئے فرمیزن اپاسی کمینیا دی بکواس بند کر فوجا ہٹا مگر کریم کربلا اکبر دا بابا میرا مولا دیکھ کے فرمی دے اپاس آدھا جو بھائیں پاٹ گھن خیمے بھائی نوکر پاٹ گھن خیمے چوب نال بھائی دے اکا بس دیا پہین رو رو گیا دے بائد بطول دی اولاد خیم اللہ وانا لائے مگر بڑن والا نائے مدہ اپنا نصیب خیم دی جو بڑ گیا دے ہون اے دسا او کیڑی فوج جدہ میں کو جرنیل بڑھایا شاباد سات گزری آٹھ گزری نو نا دیر آدلتی ایدہ محرم دا جن جڑ پہ حسین دے باغ دے لوٹی پہ گئی اللہ بھامے بات حسین دے سونے بچڑے مسلح دے بچڑے پیگیاں مہمان ڈر دے پہن حسین چپ کر کے دے دا کھڑے جنر سارے ٹر گئے ایک بچ گئے ایک بچ گئے یو ٹائم جنر بھینہ دیئے ہون میلا کوئی نہیں رہ گیا بسم اللہ گرام بزرگاں دا پائن بردا میرا بھائی بسم اللہ بس دے رہو بھینا دیے ترلے بہوں گے تائیں بس بہو کی تب کوشش کرتی رہی ہاں پھر بج بوئے مگر میری کوشش نہ کام ہوئے جند دے دیا تیرے قاتلی نظر آ دے اللہ ماں میں نوکر بسم اللہ گرام علی بھائی جملہ فرمے دے بھین کوشش کی تیئے بھرا بچ بوئے بھرا کوشش کردہ رہ گئے بھیڑ دبر کا بچ بچ جملہ یاد روائی یو ٹائے مائن ستر قدم دے بھیڑ آئی رومن آلے آن شبیر دا بھیڑا دائی واہ جاب آئیو بھیڑ دا پردہ پردہ دا پیارا
بسم الله گراہی دو جگتے سردار حسین مظافر دے دو جگتے مسافر لکھ دے ایک ستار گناو سردار لکھ دے گناو مسافر ہاتھ سردار مسافر گدا بنیا ہے دو جگتے سردار حسین مسافر دے ہے دو جگتے سردار حسین مسافر دے کتے ماتن دل رومن آلیاں بزرگاں دے درجات بلند ہوئن میرے استاد محترم فرمے دے ہو دے آئین کدہی دبس دے آئین ورزن دے موزم آئین ایک وال جو ڈھائی رود دکھے یا شام دردے میں فرد جائے بیٹی راج مومن بھلا ہوئی بھلا ہوئی اگر گر بھلا ہو وہ عمر بھیرد بریچ ودی پر قدل ہے بسم اللہ بسم اللہ وصل رہو ایک وال جو حیرم جو کھیا یا سیدہ بسم اللہ وحضر آو بھائی بسم اللہ گجی آلی آو نرا ندیو بوسوڑ پودر آئے ودے مولا دے بوسوڑ پودر آئے دنیا دے جوان سکدن جوانی ہڑھو مگر جوانی لہ دی گئی ہے مگر حسین دے بچڑے ہٹائے دا بسم اللہ گرام اگر بے موز بھی موت آئی عائشہ رضا صاف بچڑیا دے مارے حسین یا حسین یا سیدہ بچڑیا دے مارے حسین رمان دے مولا مگان قبول کری میں کو اپنا جن بچڑیا آگے جا جائی دوا منت لا آخری ٹائم بڑھ دے حسین دو جگت سرداری سے بسم اللہ گرہ ساری کچھی دا ماتا میں نو کرام بھیرا مارے گئے بجڑے مارے گئے مہمان مارے گئے قبضہ ظلم کارتے متھائے پاکتے پیٹ کھل کے گلی جائے ہوئے ایڈا زخمی ایک وابڑا لے اوپے دیئے ویال پیتے گزر رہے تھے ایڈا زخمی ایڈا زخمی ایڈا بیٹے ہون میں نا کوئی نہیں رہ گی یہ جملہ آگے دنوں کھائے سنے آئے مجی سائن اما بان گریب بیٹھا سروے دے میرے بیران ویشار کر میرے ہوندے گریب نہ سروا اپنی فوج مک گئی ہے بھیڑ دی فوج دے رہی شاہ بابا دے رہا لڑکنا دہ لے آئے
میرے مولا تلوار دی ٹیک گھدیے قیام دے پاسے آئے کنا دے مدہ لاگیا دے میرے دیگر دے لٹے بردن میرے ہر راہوں میرے بیڑی میرے دیا میرے آگری سلام اللہ سے دبوانا شابا بس دے رہو بھائی رن دے رہو غریبان دے غربت میں رو منا دے اندروں آئین آئے من ملے بھرا نواک دروازے تے نہ کھڑ اندر لنگا ملکہ ایزن جواب اطلاع دیتی ہے حسین بھیڑ بیا دیئی اندر لنگا یہ جملے آئین میرا مولا فرمے دے اما میں اندر آمار دے قابل رہی میری پشانی زخمی ہے ازگر کو چاہی بیٹھا ہمی ظالم درائے پھلا تیر باری ہے میرے ازگر زگر زخمی ہوئے بعد میری پشانی جا لگ گئے یہ جملیان یا بھیڑ زبائن آئے اندر لنگا ہونا ہاتھ فارغ ہے اللہ مان اللہ مان ہاتھ فارغ ہے آ میں دلی مرحم کر رہا تک بڑی اللہ پہ سنی دیے شام کل بھیڑ شام ٹر اللہ بھاویں بس دے رہا بسم اللہ میں دم کرنا لے حسین اندر آئے بھیڑ بھیڑا تو ڈٹھے بھیڑا دوے زخمی ہاتھ بھیڑ دو بدھا کے فرمے دن اما جائے اوہے کھول بے بے ابو لاؤ یا حسین بال پڑ جملہ دا تھوڑے جا حوصلہ کر کے سنیں رومان آلیا ہو جائے گھار دا کوئی نہ رہے بنی ایک بچ بنی مجلس دے بعد وال بنی اپنی حویلی سکونی ہو سی بھیڑی کھڑیاں حسن دھیاں کھڑیاں ہوں میں اتھائی بھیڑی دھیاں کو اکھائے میں موت دو بیدا اون گھر دی حالت لکھائے کیا گزر دیئے مگر کربلا ہے جداریا کوئی نہیں وہ گڑا دے میں موت دو ویدہ یہ جملیان بھیڑا دے تو سجا موت دو ویدے او میں کن بھیڑے حالے والے جبیرا دے بھیڑ شام آیا گولی شام بیویا دے پرزدار کی وے ویدر بزار کی وے عبور کری دے میں تبدی پرزدار اللہ بھاویں بس دے رہا ہو میرا مولا بھیڑ دو پاس سے دیکھ کے رو کے کیا فرمے دن جدہ شام بھائی یہ جملہ سنے میں جدہ شام بھائی جدہ شام دختار بیجاری آدھے بابا زندان شام دے میرا دیا بجیا تکیے رکھے سو دیا میں زندان دے بیجی اٹھان دا سرانا بڑائی بدیا دیر اللہ بھامے آخری بائن میں توری ہائے دست کی تھی وہاں سونا ماتم کی تئی سونا رنے ملکہ زنجبار جناب دائی فضا دیئے میں سیدہ کو رستے ڈٹھے ہو جب مگر تمام جوان تر دے رہ گئے میں نے دی رہ گیا مگر جڑے بھلے مظلوم تر گئے امیلے کیڑی حالت ہے چگز دو سارے پرددار ہے حسین آدھج کھڑا سارے پرددار جگر دو خیام دے بھی میرے مولا دے زخمی ہاتھ آئیں ہمیں پیشانی دے راکے کیا دے آکے پاکے میں دے آخر سلام یا حسین یا سیدہ بی بی دے دا مادہ
صاحب قبول کر ان دا نوکریا قبول کر انشاءاللہ وصل را بھائی کی میں اکھے پاس قتل نہ کرے میں نے چھوڑ دے سارے جی جی میں نوکر میں نوکر میں گما دے صاحب نے قتل نہ کرے میں نے چھوڑ دے سارے قدم دے بھین قرآن سر تے نہ مارو مجا کوئی نہیں رہے نہ مارو ستار ہمیں قدم دے دھی بیٹھی دعا منگی کر دھی پیو کو مردہ دیکھے مریدہ نہ قاتل دو مخاطب ہو کیا دے تو آرام چکریں تو تھوڑی دیر تھی آپ پہ مر بے سے بسم اللہ دوارے بجڑے جی میں رومان آلیو نبی ٹر دے ویدن نبی چھوڑے دے ویدن دھی پیو دے نیڑے تھی جڑے ویلے نامی ذراب چلی ای نبی آن دے سلطان دا ویدے یا علی تو جاڑ بطول جاڑے میں برداشت دے گر سیدہ کھاوڑا آلیو جڑ ہی جگل محمد کی دیئے حسین سجدے دیوی جہال حولیہ دے نانا شریعت بچ گئی نانا کلمہ بچ گئی تو ہی میں کو چھوڑی ویدہ ہے خوندہ رشتہ ہے نا پیارا دھی ہی میں آئی ہے ہی میں جھک دو بڑی آدھے ہی میں بابے دکل دکل راکیا دے کہہ دیا مندن جا میں دنی دی حاضرہ ہی میں گلد گر راکیا دے قاتل آئی کا ضرب بار میں نہ کوئی نہیں رہ گیا میں نہ بابا بیاما اللہ بھامیں وقت دے رہا ہوں رومان آلیاں یہ جملے تنہ ہے نا ہاتھ کم بھی آئے ظالم دا خنجر چھوٹ گئے زمین دے دا خنجر ڈھٹ ہے میری سائر یہ ڈھٹے مندار کہیں بھلے مظلوم دا وائن آئے ظالم دے بھاس دے کہ میرا مولا کیا فرمے دا ہے تینا ذراب چلے دے کیوں ہاتھ کم دائی میں دا کون ری ہے گھبرا دی جائے روکنا آئیو سامگیا ہے والا
جی نگے نگے ہاتھ باد کے ودیا دیے خدا دا خان بولاد کرے دے انو صدر قدم دے بھیڑ دا وائڑا کیڑا بھیرا ما باج بھیڑی دی نہیں نہدی زمان تو بے شک کو Okay.